اساں جائی رہے ہیں مین میرپور شہر نی طرف، تے راستے وچ اساں اس ویلے موجود ہاں۔ پچھے رکشے آلیاں لایا ہوا شہد وی لبھنا ہے، پر اگے تکیا پاپا ہور بیٹھے، میں تے شہد کیا لبھسی ہے، اس نا ناں ہی شہد ہویا تے تاں ہی ہے۔ اک تاں انہاں ٹرکاں آلیاں جان تپائی وی، راہ کھلی جانے تے راہ ہی نہیں دینا۔ او ماما راہ دے نا۔ نظر اچھنا ہوسی ہے پل، اے تاں اس تو ہی زیادہ مشہور ہے۔ اتھا تساں کی انتظار کرنا پینا ہے گڈی اتھوں کڈنے واسطے۔ چھڑیاں واسطے کوئی پولیس سیکورٹی وی دتی ہوئی ہے، اتھا بالکل پروٹوکول دتا ہوا انہاں چھڑیاں کی۔ اتھا اچھو کھلیاں ٹک ٹاک بناؤ، جے کچھ مرضی ہے کرو، پر اس پار کہیں نہیں جانا، ادھر منہ نہیں کرنا ہے اساں۔ اتھا جاسو تے چھتر ہی پیسن تساں کی۔ مہاڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ نے عزت ایمان چ ہوسو۔ دوستو، اج پھر میں تساں نی خدمت چ حاضر ہاں، اک نئی ویڈیو کنی تے، اک نیا مقام کنی تے۔ اج اساں جائی رہے ہاں چکسواری سوں میرپور آزاد کشمیر۔ اس ویلے جا میں موجود ہاں حمید آباد کالونی موجود ہاں۔ اتھوں تساں پتہ ہی ہے جیسا کہ چوک گزرنا ہے چکسواری بازار، جو اگے جانا ہے تو اساں جا گزرساں نا، او اساں جاساں اپر میرپور آلی سائیڈ، اسلام گڑھ آلی سائیڈ، مین روڈ ہے سارے سائیڈ۔ جلنے ہاں ہن سفر جاری کرنے ہاں۔ بازار روڈ جانی ہے، اے چوک ہے چکسواری، تے اے اپر جانی ہے اسلام گڑھ، میرپور، آزاد کشمیر۔ اے خطرناک موڑ ہے، پچھلا دیہاڑے اتھا ایکسیڈنٹ ہویا سی، گڈی اتھوں بن چلی گئی سی۔ باقی پار تساں گراں تکو، بہت ہی خوبصورت گراں ہے۔ اس موڑاں پروں جسا وی لنگھو نا، تے احتیاط نال لنگھو، زیادہ ریس نہ رکھو۔ تے اگے لکھیا ہویا کہ انتہائی خطرناک موڑ تھا، بکریاں کھلتیاں سی نظر اچھنیاں سن، او اتھوں موڑ نہیں کٹنیاں آئیاں، او احتیاط نال اتھوں لنگھنیاں۔ اساں تاں پھر انسان ہاں، تاں اساں کی آرام سکون نال اتھوں لنگھنا چاہینا ہے۔ اساں چکسواری نا سفر مکمل کری گھندا، ہن اگے اساں سفر جیڑا ہوسی نا، او اسلام گڑھ ہے۔ اتھا اساں فوکس رکھیا، اسلام گڑھ جیسے ہی اچھسی نا تاں ساڑی شوٹنگ شروع ہوئی جاسی ہے۔ اے مہاڑے دوستو، اساں چکسواری سوں نکلی تے اس ویلے اساں پہنچی آئے ہاں کنیلی۔ جیسا کہ اتھا نی اے مسجد بڑی خوبصورت، تساں پتہ ہی ہے، مشہور وی ہے۔ اگے تساں کی نظر اچھنا ہوسی ہے پل، اے تاں اس تو ہی زیادہ مشہور ہے۔ اتھا تساں کی انتظار کرنا پینا ہے گڈی اتھوں کڈنے واسطے، کیاں کہ اتھا اک گڈی اک ٹائم پر لنگھی سکنی ہے، دوئی گڈی اتھوں نہیں لنگھی سکنی ہے۔ ہن گڈیاں اتھوں نکلی گیاں تاں اساں ہن جلساں اس پلا پروں۔ اے پل ہی بڑا خطرناک ہے، اتھا بڑے ایکسیڈنٹ ہوئے۔ اسلام گڑھ چوک، اے میرپور روڈ جیڑی جاسی ہے، اساں کی کھڑسی ہے، ایئرپورٹ ہے بڑی کھڑسی، سیرا کھڑسی ہے۔ اج ویو تساں تکو، بہت ہی خوبصورت ویو ہے۔ جمعے نا دیہاڑا ہے، تساں اکثر دکاناں بند وی نظر اچھنیاں ہوسن، پر پھر وی رش کافی ہے۔ اساں اسلام گڑھ کی وی کور کری گھندا ہے، اسی چوں اساں ہن گزری تے اگے آئی رہے ہیں۔ جٹی ڈھیری ایسی ہے، کاکڑا ٹاؤن ایسی ہے، جیری کس ایسی ہے، اس تو بعد میرپور شہر ایسی ہے۔ جٹی ڈھیری وی آئی گیا، اے بازار تساں تکو، تے اگے چوک وی آئی رہیا، اے چوک اگے جانا ہے، اتھوں روڈاں کنیاں، کوٹلی تے اگے بھمبر جانی ہے۔ مسجد تساں تکو، بہت ہی خوبصورت مسجد ہے۔ اے مسجد پچھلے دناں کافی مشہور ہوئی سی، اس پر کافی لوگ اتھا آئے ویڈیو شیڈیو وی بنانے واسطے۔ تساں انہاں کافی تکیا ہوسی ہے، انہاں چینل پر تساں اس مسجد کی تکیا ہوسی ہے۔ باقی ادھر تساں جاؤ، اے روڈ اگے جانی ہے میرا عمر۔ جٹی ڈھیری سے نکلو تے اگے تساں کی چھوٹا سا بازار نظر اچھنا ہے، اج کوچ کھلتی ہے، ٹرک کھلتا ہے، بنگریلا بازار۔ اتھا سروس فل لبنی ہے، جس ویلے تساں کی نیٹ پرابلم ہویا نا، اتھا انہاں بوسٹاں نے نیچے آئی جاؤ تے تساں کی سروس فل مہیا ہوسی ہے۔ اساں جٹی ڈھیری وی تکیا، اس تو بعد بنگریلا وی تکیا، اساں اس طے کری تے اگے ہن آئی رہے ہاں، تے اگے ہن تکساں کیڑا بازار ایسی ہے۔ ہن ماڑے خیال تے کاکڑا ٹاؤن ہی ایسی ہے، تے تساں کی انشاءاللہ کاکڑا ٹاؤن بازارے نا وزٹ چیک کراساں۔ چھوٹا سا بازار ہے، کافی مصروف ہونا ہے۔ تے اتھا جمپ دو لگے، تے انہاں جمپاں جسا وی لنگھو نا، تے سیفٹی شیفٹی لائی تے لنگھو۔ کوٹھا بینسی بازار، اتھی گراں چوں وی روڈ نکلنی ہے۔ تے اے تساں نال تکو بن تساں کی سکول نظر آئی ہوسی ہے، پوٹھا بینسی نا، اے اگے بازار ہے۔ اتھی ذرا اک موڑ تساں پھرو نا، تے پوٹھا بینسی بازار ختم ہوئی جانا ہے۔ پوٹھا بینسی بازار ختم ہونا تے اگے ہی بازار شروع ہوئی جانا کاکڑا ٹاؤن۔ اے تساں نظر آئی رہیا ہوسی ہے جمپ، جس جمپا نی میں بائی سی ہے، اتھا تساں اپنی سیفٹی بنی کنیا کرو، مطلب احتیاط کریا کرو، اتھا تساں بیلٹ بنی کنو۔ تے اس بازار وچ بایا سی کافی رش ہونا ہے، مصروف بازار ہونا ہے۔ اتھا تساں تکو کیڑی حالت ہی ہن گڈی ساڑی جائی رہی ہے، تے پہلے کیڑی حالت ہی جائی رہی سی، ہن کیڑی حالت ہی جائی رہی ہے۔ اے بالکل سلو اتھوں گڈیاں جانیاں ہیں، احتیاط کرنی پینی ہے، عوام رار پار ہونی ہے، اس تو بعد گڈیاں نا اتنا رش ہونا ہے نا۔ شاپنگ سینٹر اتھے بڑے بڑے تگڑے تگڑے، لوگ عوام اچھنی ہے تے شاپنگ کرنے واسطے۔ اک تاں انہاں ٹرکاں آلیاں جان تپائی وی، راہ کھلی جانے تے راہ ہی نہیں دینا۔ او ماما راہ دے نا، کتھے چلے آئے؟ اتھی میں ماما، چاچا ہاں، تایا ہاں۔ اساں پوٹھا بینسی بازار تکیا، اس تو بعد نال اساں تکیا کاکڑا ٹاؤن بازار۔ اے دو جوڑویں بازار ہے، جسے پنڈی تے اسلام آباد جوڑویں شہر ہیں، اسے طرح اے دو جوڑویں بازار ہے۔ تے تساں اتھے بازار تکے، چھوٹے چھوٹے بازار ہے، پر مصروف بازار ہے۔ تے باقی ہن تساں کی کیا جلساں جیری کس پارک، جسی کیا آخنے فیملی پارک، اتھا صرف فیملی اچھی سکنی ہے۔ چھڑیاں واسطے صرف اک دیہاڑا رکھیا نے، باقی فیملی دیہاڑا سب، کیونکہ چھڑیاں نی ضرورت ہی کونی پارکاں ہی اچھنے اور باہر ہی جا روڈاں پھرن، اتھا چاہاں کھان کھلیاں، جتھا مرضی ہے جان انجوائے کرن۔ کیاں تائیں تاں آخنے اصل لانچ تے چھڑیاں نی ہے، جتھا مرضی ہے منہ چائی تے لگے جان۔ کل بالکل نہیں کڈنی ہے چھڑیاں واسطے، کوئی پولیس سیکورٹی بھی دتی ہوئی ہے، تے بالکل پروٹوکول دتا ہوا انہاں چھڑیاں کی۔ اتھا اچھو کھلیاں ٹک ٹاک بناؤ، جے کچھ مرضی ہے کرو، پر اس پارک ہی نہیں جانا، ادھر منہ نہیں کرنا ہے اساں۔ اتھا جاسو تے چھتر ہی پیسن تساں کی۔ میرپور شہر جاؤ تساں، اسی بند آخی سکنے ہو، جو کچھ بھی آخو اسی تساں آخی سکنے ہو۔ بہت ہی خوبصورت ویو ہے۔ ایک سائیڈ لائٹاں انہاں دتیاں، دوئی سائیڈ انہاں لائٹاں نہیں سن لبھیاں، کیونکہ انہاں نی لو اتنی ہے نا کہ پوری روڈا پر پھیلی سکنی ہے۔ بہت ہی خرچہ کیتا گیا انہاں کی، پوری روڈا پر انہاں دتیاں لائٹاں، تاکہ لائٹاں سب بالو نا، اگر لائٹ ڈم بھی ہوئی جانی نا، لو بھی ہوئی جانی نا، انہاں لائٹاں نی روشنی ساں توڑ میرپور شہر پہنچی ہے۔ اس وجہ سے آخنے کہ میرپور جیہڑا شہر ہے، او امیراں نا شہر ہے۔ اس سائیڈ اساں کی کچھ نظر ہی نہ اچھنا ہوسی ہے، ڈیم تے نظر ہی کونی اچھنا، دھندی نظر اچھنی، کیونکہ شام نا ٹائم ہے۔ تے اتھا پتہ لگنا پیا برف پئی ہوئی ہے۔ لوگ جانے برفا ہی اگے سوات جانے، مری جانے، باقی علاقیاں جانے کہ برف شرف تکساں۔ سو اتھا ہی تکو میرپور شہر آئی گیا۔ اے جمپ جتھوں ہے نا، اتھوں میرپور شہر شروع جانا، اس تو پچھے جیڑی کس ہے، اے اشارہ لگا، اے بھائی ہمارے خالق آباد جائی رہے۔ تے اے ڈیمپر آئی رہیا، ڈیمپر بھی پوری سیکورٹی دئی رہیا کہ اتھوں اگے نہیں جانا، اتھا اگے رش بڑا نے، اتھوں اس تو آرام، آرام، آرام نال جاؤ۔ جیڑی کس پارک تکیا، فیملی پارک، اس تو بعد جو پارک تکیا، چھڑیاں والا پارک تکیا، اس تو بعد منگلا ڈیم ہی تکیا، اس نی صورت حال کیا ہے۔ تے اس ویلے منگلا ڈیم بن لیتھا ہوا ہے، پر اس ویلے دھند کافی پئی ہوئی ہے، منگلا ڈیم نظر نہیں اچھنا ہے۔ نیو سٹی چوک ہے، اتھوں روڈ ہے بن جانی ہے نیو سٹی۔ جنہاں جنہاں لوکاں جانا ہے نیو سٹی جائی سکنے ہیں۔ تے باقی اساں جا جانا، او شہر نی طرف ہی جانا، اساں اسے طرف جاساں، پرانی روڈ ہے بھی۔ تساں کی چوک دسیا ہے، نیو سٹی والا چوک۔ اج اساں کچھ چھوڑن نہ کہ جے کچھ بھی اسی ہے نا، تساں کی ضرور دساں، ہر چیز کور کرساں انشاءاللہ۔ اساں جائی رہے ہیں مین میرپور شہر نی طرف، تے راستے وچ اساں اس ویلے موجود ہاں۔ پچھے رکشے آلیاں لایا ہوا شہد بھی لبنا ہے، پر اگے تکیا پاپا ہور بیٹھے، میں تے شہد کیا لبسی ہے، اس نا ناں ہی شہد ہویا، تے تاں یار شہد دوا تے نہیں لبنا، ماکھی تے نہیں لبنا۔ تے اتھے تساں تکو اس شہر وچ بھی کافی رش ہے۔ میرپور شہر آئی گیا، مین چوک اس نا اچھنے والا ہے، اگے تساں تکو سٹیڈیم وغیرہ بھی ہے۔ اتھے چوک ہے، اتھے کافی روڈاں کنیاں کھڑی والی۔ ہاں جی، راج صاحب، کیا کیتا جائے؟ ادھروں شہر چوں جلاں یا بائی پاس روڈ پر جلاں؟ ماڑے خیال باہروں باہر جلو، کیاں کہ رش ادھر نہیں ہون گیا، تو فلائٹ اگے ہی لیٹ ہونی پئی ہے۔ اے بھی گل ٹھیک ہے، صحیح ہے۔ اساں ہن پیساں بائی پاس روڈ ہے، تے اتھوں اساں باہر جاساں، اے راستہ کافی شارٹ پینا ہے۔ جیسا کہ تساں بحث ہی روڈ پر رش نہیں ہون گیا، کافی کم رش ہوسی ہے، کیونکہ مین روڈ پر رش ہونا، اس طرح ادھر رش نہیں ہونا ہے، کیونکہ لنک روڈ ہے۔ جی ماڑے دوستو، تساں نی اج نی فوٹیج چیک کیتی ہے، چکسواری سے شروع اساں ہوئے ساں اور میرپور شہر تساں کی آندا ہے، راستے جڑے جڑے مقامات آئے، جگہ آئیاں، مین مین بازار آئے، اور تساں کی چیک کرائے۔ تساں یقیناً اج نی فوٹیج پسند کیتی ہوسی۔ تساں نی خدمت اسے طرح نئی نئی ویڈیو کے نال حاضر ہونے سے، تب تک دیو اجازت، فی امان اللہ۔